علیکم دوستو، امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ہوسو اور خیریت نال ہوسو۔ اج چھوٹا آندا نا قربانی رے داند، بیک سائیڈ تکی سکنے ہو کہ ویو اچھنا پیا انہاں نا، اور بیڑے وی ہن چھوٹے سے اور داند وی ہن، کچھ بکے ہوئے اور کچھ اویلیبل ہن۔ اور اے ڈیرہ جڑا آ چودھری صدام اور سچانی لال ہی ڈیرہ آ، اگر کسے کی چاہینا ہویا تے اتھوں تساں کی ملی جاسی۔ کچھ بکے ہوئے اور کچھ تکی سکنے ہو، بیک سائیڈ تساں کی ویو اچھنا پیا دانداں نا۔ چھوٹے بیڑے وی ہن، بڑے وی ہن، جڑا جس کی پسند ہویا او اتھوں ملی جاسی۔ دوستو، اج اساں کھیری چودھری صدام اور زمان نا ڈیرہ، انہاں نے ڈیرے پر موجود ہاں۔ داند ہن، تکی سکنے ہو، قربانی واسطے خاص کری اتھے جڑا نا انہاں کی چارہ بانے پے، اور اے تکی سکنے ہو چارہ کھانے پے۔ اور قربانی واسطے کچھ بکے ہوئے اور کچھ بیچنے واسطے ہن۔ اگر کسے کی پسند ہوئے تے تکی سکنے ہو، زمان نا ڈیرہ جڑا آ سچانی لال ہی ہے۔ اور اس ڈیرے پر اگر تساں کی کوئی چیز نا پسند ہے تو تساں اتھے گھنی سکنے ہو۔ کچھ بکے ہوئے اور کچھ اویلیبل ہیں۔ انہاں کی چارہ بانے پے کھانے واسطے۔ وزن 4 من۔